Բայց մեր սապ կասանդար պոր այսքի գազվայ օհդես մզ յզն մուսալմանն նուքսան գով կի սատտ գայ շահիդ օր սատտ խոտ զյադա գայ զախմի ել վապս վայտ մդինե պակ ամյոք պո բուր ասր սերսի յս ամրո ակվերի գազվայ բադրաս մզն շան ու շոկոտ մուսալմանն զահիր գյո ակրոբ ակ դաբ դաբ اثرسی علاقس بلکہ دور دور تائیں قائم سب دیو سگو سالم متاثر چنانچہ یہ ہوتی گئی کھڑا تو مولاج کتھ کرنے ہم زن بالکل دبت اس منافقین ہوتے لاج سارے عام کتھ کرنے اور ان پہ لکڑ لکڑ قبائل اس تم تلو کلو تھو تلون مضبوط قبائل ان شان کتھ ہے چنانچہ مسلمانن ووت امہ غزوہ سیتھ سٹھا نقصان امہ حیثیت یس رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم ان سیاسی بصیرت یہ موزن و مشکل حالات و منز مسلمانن ہنز جماعت کڑ اور بی یوزن امرہ سا حالت سیس کر بی قائم سوئی روب سوئی دب دب بلکہ تم کو بہترین انداز اس پکنو برو چنانچہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم سارے دست گڈنش کام کر سوتر پور کہ نبی علیہ الصلوۃ والسلام درائے مدینہ پاکس مز راتس ٹھہرن پتہ بیئی واپس یم زن مکہ کے مشرک ایس آمدن غزوہ احد اس مز تمن ستن بیئی دوبارہ جہاد کرنے خاطر تاتھ زن اوس اک پلاننگ کہ یہ ممکن تم یہ ہے دو میل یم درائے اتھے پیٹ زخمی حالت اس میں بیئی تولک نہ کہیں تو سوئے دوبک نہیں یم غزوہ احد اس مز اس سیت اس تمی ہوت نیارا امک پیو اک اثر اک یہ اوس اک یہ اعصابی جنگ اوس یہ کہ ذہن گژھن قابو گژھن بہرحال امہ پتہ یہ کاروائی کر نبی علیہ الصلاۃ والسلام ساری کھت برو ساری کھت گڑ غزوہ احد پتہ اس بغاوت ظاہر گئی سہ گئی قبیلے بنو اسد بن خزیمہ خویلد ام سن ذل لڑکہ طلحہ اور کینسن جن چ ناو لکھے طلحہ طلحہ اور بیکس لڑکس اس داو سلمہ یم گئی کھڑا یمو کر افراد تیار اس ہسا کرو مدینہ پاکس پیٹن حمل چنانچہ جناب نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کور فورا لکٹ اکھ لشکر تیار تقریباً ڈوڑ ہاتھ نفرک یت ا کمانڈر بنائک حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ تہندس قیادت مز کہ تم گھن جمع تم یون تور نہیں پک حالات دپن وچ سا لکٹ لکٹ آئے مدینہ پاکس حملہ کرنے تھی گھو یور تھی کری اقدام وی پیارے نے دفاس کہ تھی کری اقدام چنانچہ حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ درائے پن یہ لشکر ہتن وت یم وقت تمہن پتہ لج یت پہ مسلمان ہن لشکر اس نخت نزدیک پکان تمن پیو روب اور تم چل دشوئی اور اس اتھی قوم یمو جمع اس کم نم تئی منتشر یہ طلحہ یس زن اس یہ گو پت مسلمان نبی علیہ الصلاۃ والسلام سند دورس مز آو پت واپس یا بنو مسلمان لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم سے یم دنیا تشریف نیار پتہ گو یہ بیٚیہِ مرتد اور چول پت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سن دور خلافت مز اون تم پہ ایمان اور حضرت عمر رضی اللہ تعالیٰ سن دورس مز اس بدشان بدشان مسلمان ہند جنگن مز پہ شامل چنانچہ بعض حضرات فرماون حضرت عمر رضی اللہ تعالیٰ سن دورس مز ہسا گو یہ اکس جنگس اندر پتہ شہید تہ شہادت ہسا لبن البتہ یس زن ام سن بیا گو یہ سلمہ اس ام اون ایمان کی بہرحال آئے مسلمان اور واپس لیکن اس حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ اس یمن اس چنانچہ زخم آمت غزوہ احدس اندر سینس بڑا زبردست سون زخم واپس ین پتن گو سہ بیٚیہِ جٲری سہ زخم چنانچہ امہ زخم کس نتیجس مز لبو امہ پتہ واپسی پتہ کینسی دۄہ شہادت امہ پتہ اس دوم واقعہ گو ژور ہجری مز کیا ترے ہجری مز گیو غزوہ احد ژور ہجری رت اس سفرک اس رت قبیلے عزل اور قبیلے کارا امیک آئی کی لکھ
دوبک ہتہ حض آئز دیتو کی افراد یمزن اس دینش دعوت دی ہن یمس تت اسلام سمجھاو ہن نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم مشن اوس یہ دعوت کی لوگ اس اسلام سندرین مختلف روایات مطابق کیا زرمان شو کہ شہ نفر کے نبی علیہ السلام تیار لیکن امام بخاری علیہ رحمہ سن قول مطابق دہ نفر کے تیار نبی علیہ السلام یہند کمانڈر بنو وکن حضرت عاصم بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ یس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس ماجی بڑی بابو اس چنانچہ ہندس قیادت اس منزن ام بنے ایک امیر تو سوچے کہ دہ نفر امن سوچ چنانچہ چھپکن یم درائے مدینہ پاک یم وات اکس جی اکس کیرس پیٹھ تک کیرس اس نو رجیع رجیع ناو کی کیور اس اتن اسن یم وات اتن اسن یمو کور دوک یمو دو دگا یمو کیا کور یمو کور اتے قبیل اس اتے کو اس مس کمی افراد پان پان کور نیمو حملہ یمو کور نہ پان حملہ کی البتہ قبیل حزیلچ اخ شاخ اخ اک ضمنی شاخ بنو لحیان یمن کور یمو آلو اشار کور حق دبک تے کری یمن پیٹن حمل چنانچہ بنو لحیان اک ہت نفر آئی اک ہت جوان جنگجو آئی تیر کمان ہے ہے تلوار ہے ہے سیدے پتہ یمن دہن صاحب صاحبن یم نبی علیہ الصلوۃ والسلام دین کے دعوت خاطر یمن دون قبیلن سوئی دیچائی آئی چنانچہ ام وقت باشو مسلمانن یم آئے اس حملس دوری طور فکر یمو نی پناہ اکس بال کس ٹھنگس پیٹھ یم کئی تھزرس پیٹھ چنانچہ یم نفر آئی بین کن کورک امن گیر اور امہ پتہ دتک یمن لالچ کہ تھی وسو واپس اس کرو نو تھی کہین تھی کرو پن پان اس حوال تھی تھو زندہ پرواہ چھ لیکن پن پان سرنڈر کرو ات پہ چل نی کہین سرنڈر دعوت دکھ حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ تمو دب سن ووتمت بہ کیا کر پن پان مشرکن حوال مے مشرک ون بی یہ بد دیانتی یہ بد عہدی یہ صرف اپوز بہرحال بہ کر پن پان مشرکن حوال کی چنانچہ تمو لوڑ ات لڑائی درمیان گئی ست نفر حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ ست شہید امہ پتہ رود اتن ترے نفر لیکن حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ یم وقت شہید اس گسنئی شہید اس گسنئی چنانچہ تمو مونگ اک دعا اللہم اخبر عنا رسولک پاک پروردگارا اس آیت حالت اس مز ہن امچ اطلاع واتنا جناب نبی اکرم صلی اللہ تعالیٰ وسلم چنانچہ نبی علیہ الصلوۃ والسلام او بذر وحی ون یوزے تو دہن صاحب صاحبن جماعت سوزائے و دعوت دین خاطر تم چی ات پیٹ مصیبت اس من و نبی علیہ الصلوۃ والسلام دی تمی وقت پنن صحابن خبر کہ ات پیٹ سبدو تمن سیتن معاملہ دویم دعا کور حضرت عاصم رضی اللہ تعالی یہ تی اللہم انی احمی لک الیوم دینک فاحملی لحمی اے الہ العالمین از چزو پنن زو پیش کرن تہدی دین کے تحفظ حفاظت خاطر میون چھ گزارش میون پور وجود بچائی زی دشمنن نشن دشمنن دشمنن ہندس اتھس مز گسن نش میانس پور وجودس کر حفاظت ات گھس مشرک لاگن ات چنانچہ روایتن من شامت کہ حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ یس نفرت مشرکن ہن تمو دعا کورمت پاک پروردار دگار مے گھس نا پین زاس مشرکس ات لاگن ضرورت نہ گھس مینس بدنس کس مشرک سن ات لاگن یہ دعا تہ کور حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ کورمت یم وقت زندہ بہرحال گئیم شہید ست نفر گئیم شہید امہ پتہ رو ترے صحاب صاحب حضرت عبداللہ ابن طارق حضرت زید بن دسینہ اور حضرت خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ یمن ترین یل موشم ست گئی شہید یمن باسو خبر پنی چھ باسان شاید یل اطمینان چھ بیاکھ دیوان ہے تی نیرو نیبر تی ترو سامان یم ترے وم ترے وکھ این سا تھو سا نر ہور کن این کن یتھم برو کن وتی ہوت نزدیک وتک یمن لاجک نر گنڈنہ یس حضرت عبداللہ بن طارق رضی اللہ تعالیٰ تمہ دو یہ گو گڈنتھ دھوک امہ پتہ چھ پی تھی کیا کیا کرو سچن کتھے بہ یم تھی ست نہیں میں تو لڑوں گا وہ گنز گنڈ کرنائی چنانچہ ام لوڑ ات کیا لڑائی میں سری میں تری نفر
یوس وای کونوی بلکی یوسلار نه کاتر درو بار حلب ام شهادت ام پترو دیم ز صاحب صاحب حضرت زید بن دسینا حضرت خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ چنانچہ یمای گنڈن یم گنڈ یمو بنو لحیان قبیلن ام پتنیک مکہ اور کنیک تیت یم دشوی صاحب صاحب دشوی صاحب صاحب کنیکن صفوان بن امیہ یم اس متعلق اس وطر پور صفوان بن امیہ سند مول امیہ بن خلف سوز بدرس مزن آمتن چنانچہ مارن ایم ہوت فوراً مہل سن بدلے ہن خاطر یمو دیو صاحب صاحب مز اک مہل حضرت زید بن دسینا رضی اللہ تعالی عنہ اور حارث بن عامر یس سردار اوس یوس حضرت خبیب رضی اللہ تعالی عنہ بدرس مزن مورمت اس لیے حارث سند لڑکو ہوت مہل سن بدلے ہن خاطر حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ مل ہے تم دشوی مل چنانچہ صفوان پریرو نے زیادہ کال سن کی ایم تھو نے زیادہ کال سے حضرت زید پانس نشن کی ایم سوز غلام پانو نستا سوز تے مس ناو اونے دن مس سگا جلدی ایم سوز یوت نفرت دن بارال کہی نیتے بارال توت کرون یا کھا قاتل نیر سا کرون سا حرم من زینے بر چنانچہ حرم نیر بر او کرن تنعیم یہ تن مسجد عائشہ چھ تنعیم اس تنعیم چه جای نو کہ حضرت زید رضی اللہ تعالی عنہ اتے گئی لخت جمع لوکن تو بکے پکیو سا لخت آئی تماش وشن خاطر چنانچہ ات موقع پیٹن چھ لکھتن سرت جن کتابن من ابو سفیان تے اوس یہ سردار اوس سردار کس مگ نفر اوس پت مکہ والے ایشے مس پرسن حضرت زید بن دسینا زمان جس ونسا اگر چ یل تراو ہوت اگر چ یل تراوت اور چانی بغر نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم اس تکلیف واتنوت ٹھکہ ام خاطر تیار یہ وشن کہ نبی علیہ الصلوۃ والسلام سند صحابہ ام وقت زو کوئی معاملہ ون پی ون ام پہ قتل ام پہ قتل کر ات موقع پہ کیا کر حضرت زید بن دسینا رضی اللہ تعالیٰ واپس فرماون دنس بد نصیب انسانہ نبی علیہ الصلوۃ والسلام یتن بہت اگر تمن تتن خورس کونڈ اچ اور تھی دپی یتن تروت سہ یل مشن تیت برداشت کی نئی دم بہ دم زو لیکن نبی علیہ السلام گھس قدم مبارکس کونڈ تچن زخم تگن ٹھیک یون ابو سفیان ووت من لکن دکھ ولہ مشن آز تین پن زندگی من یت وفادار یت محبت کرن ول یت جانہ سار دوست ستھی کس وچمت یت جناب نبی اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم چنانچہ بعض حضرات سے فرماون حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہس تسا آو یہ پرسن یہ معاملہ اور تم تیت یہ جواب یہ ممکن ہمن تہ آمت پرسن اور ہمن تہ آو آمت پرسن ام پت یل ہم مون نہ کہین حضرت نستاس یس غلام اس ام تج تلوار تو کورن قتل حضرت زید بن دسینا رضی اللہ تعالیٰ عنہ اللہ پاک سن معاملہ رحمت عجیب یہ نستا سس غلام اس ام قتل کور امس دیت اللہ تبارک و تعالیٰ ہن بتھ پہ اسلام قبول کرن کن توفیق چنانچہ اس دم نفر اس حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ یہ تھو حارث سندو شرو جیلس من بند اس واریہن دہن جیلس من قید خانس من اور یہ نر تل کی نر تمس گنڈت زنگ تمس یہ گنڈت بند اس یہ گنڈت جیل خانس من ات جیل خانس من گئی عجیب معاملہ حارث سن کور امس زینب ناو یمس اللہ پاکن پتہ ایمان دولت دز یہ واقعہ ونان شرت چن کتابن من کہ بہ ہسا اسس وچھن مے ہسا وچھمت واریہ انسان واریہ قید لیکن حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ سے لائق انسان تو با اخلاق تو نیک انسان چھ مے وچھمت بہ ہسا اسس دون ژور دار کی نظر آیا دار پیو تا کہ روشن دان بہس وچھن کہ اس خبیب چھ بہت اندر کن امس ہسا اس تازہ دچ آسان بروہ کن یل زن پور مکہ شریفس من کن جائے دچھ پھول تس نکن بہس حیران گھن اخر یمس یم دچ واتن مے ہسا تور فکر یہ چیز کہ یقیناً اس امس رب ذوالجلال یہ غبہ من کیا سوزن ارے غبہ من دچ سوزن ٹھیک تمہ انداز یمہ انداز حضرت مریم
radiyallahu ta'ala anha oz be mosam phal vatan yelvenes ya maryamu anna laike haza masi vonumres mari mekachi hu dumres qalat wa min indillah yukus soza allah pak wala phal akush me ye chiz dai us me mis bashashat pareshani ni ki total ni ki ye waqt do vat ve nazdik hazrat khubayb radiyallahu ta'ala anhu ki aman karan qatil chenachi mana vanne manche nazdiki yesi Zeynep o sedikata emelim sun imamlı olsun mut ak münazibatas thoda gamas emon emiz amnes me bayna khur bayna meshman chenaiche yes person chi mu one mutun faise phoiz din kenz de me goz god khur chenaiche emon khur to jutun khur ot hazrate khubayb radiyallahu ta'ala anhu ami garo ak bach ak gindan gindan khabar ikapair chao od o ribut hazrate khubayb radiyallahu ta'ala anhu khote khoyni Hazret Khubayb radiyallahu ta'ala anhu atasmız khur lekin ami garuk bachu katmız chu khoynimiz bi Hazret yesi Zeynep emis pe nazar emis dilo rang sirsi badanas kendimiz başo so dikata emis melo hetiyar wankanasın son bachandis kabos mazan ye gabre Hazret Khubayb radiyallahu ta'ala anhu us ki Zeynep ye gabre tabas kyasa hamshar zashiya basan ki musliman jiti zalim mosum shirin karin mosum shirin karin vatnayin taklif iman karin qatl tekne sabditken safikerme barcike ya yutunuz gindini bishusun tamamımız ki alama şeytana nuktati bayan karam farmaun yemis insanas yutu aistai ki mesaj marnok vakat nazdik su yemi ayas temis hasa pais puru badnas panne safai karin taki pako saf ago pak bago saf te nazafat san vaiti allah pak sindesin darbar asma yet pet hazrate khubayban kya mangna yo aur mangna yo chenache hazrat khubayb radhiyallahu ta'ala anhu te ay haram maz nabar karna watna ek tanay mas manzil ay te pro sok be yo yuzan hay mes pro sok to madab yushan mumkin nahi nabi alayhi salam aswa taklif to is bachao panun zo nahi am pa hazrat khubayb radhiyallahu ta'ala do bas mansa Tamam çünkü Hazreti Khubayb şöyle manan. Albatta ak çiz hek vatoy kayret. Farbos. Umansa kya? Panum mediyo toy muakabu bar zarakas. Zarakas namazın khadr diyo muakabas. Ayın pat diyo toy me fes parvayış vane ki. Umadu bus kya şun çoğun yi khayış kara pura. Akhri khayış. Hazreti Khubayb radiyallahu ta'ala anho paji kız rakas. Zarakas paji akhan namaz. Çenache. Namaz padok ne ziyade ziyet ki. Pherak salam. Ayın pat unu keman. Bak vallahi mez dil karam ba padha ziyut namaz lekin miao dilas manzan toima yiv khayal ki ye musalman la ziyut namaz sirf panun pan bachavna khatr warna us namaz maz me ami ayuk dil win kenasin ke mez dil mubarak karam ba kya padha kya hai sahaba ajib chenache aim patan form aim pat khalekan hazrat khubayb radhiyallahu ta'ala kat kunatan detsak phos detsak phos Hazreti Khubayb radiyallahu ta'ala anhu sasad yasakın fayis. Hazreti Khubayb radiyallahu ta'ala anhu çınaç imami Bukhari iş farmavan. Yem ümmet mazın. Belki Hazreti Adem aleyhisselam sen pehdim beraber Hazreti Khubayb astayın asa çın kansi yu sünnet sünnet ok teriye ki jayri kormat. Ki marın ibn ot kya pahir? Akhir izin am. Zira kaz namaz. Fama yi kharuk sünnet asa kor sarı kod gud jayri. Hazreti Khubayb radiyallahu ta'ala Anho ki agar kan sprisni che kya akhri khaish yogos karun akhri khaish zahir kan niyak amal karne chan o nabi alayhi salatu wassalam ote farmayo na fanok tsugosuk namaz parun tami ay zan gase chani akhri namaz asin go tami ay par namaz akhri namaz kai hazrat khubayb radhiyallahu ta'ala anho chanach am pat wariha yim cheez karmitin lekin shuruat kam kar hazrat khubayb radhiyallahu ta'ala anho chanach hazrat zaid bin harisa radiyallahu ta'ala anhu sakti go ami ayukun waqia au pesh yedraw taifi pethun wapas is medine pak pak medine pakas kun chemis nerun emishan sawairi emana khachar kirayes pethun uzratas pethun aur ye khachar wol nafar ye malik ki zalim ose bad khatarnak yedraw su chipakan yel taifi pethun dray war ek kilometer amnu ye ki sansan alakas kunatan ajan rukawuni khachar aswas sabon Hazrat Zaid bin Harisa radiyallahu ta'ala ile bonur açıvanı sırf puşan kala khopdi atvishan ölje
اتہ وچھن واریا لوک کس پٹن مارن آمت ام بروٹ یہنز اڑج ات مازن یہ وس امس واپس دمنس ہے ژے کیا زونتس بہ یوتا اگر چہ میون مال چھ ضرورت ٹھیک چھ بہ دمے ژے مال یور کیا زونتس دمس نہیں مال چھ مے ضرورت مے کس چھ ضرورت مے چھ زب کر قاتل چ چنات چہ امس آز تان یہ کورمت نفر قاتل کورمت مال لوٹمت یہ وسمت کر حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ تمن منی اچھا می آخری خواہش بہ پڑھا زہ رکعت نماز یہ ونان یہ نفر دپان یم ٹھ وچھان چھ نا یپری مود متن نس یمو تہ ونیو لاسٹس ہی اس کیا پڑھو یمو تہ پڑھ زہ رکعت نماز لیکن یہو دو رکعتو بچے نیم چلو پڑھ ژ تہ پنہ زہ رکعت نماز پڑھ ژ تہ زہ رکعت نماز چنانچہ حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ پڑھ زہ رکعت نماز ام پتن تج ہم نفرن تلوار یہ ووت نزدیک یل نزدیک وہ لوگ پکنہ حضرت زید بن حارثہ تج کریک نیر یا ارحم الراحمین گب مز آئے آواز لا تقتل ہو اے شخص یم کرن قتل کہیں یہ گبرو یہ نفر دن یہ کس یہ کم کر مے کریک یہ دشن کھوور وچھان اتن کہیں چنانچہ امس گو بی آراد خبر کیا بوزم یہ پوک بی ہان بروٹ ہم پور بی یا ارحم الراحمین بی آئے گب مز آواز شخصا ثے شنا ونان یم کرن قتل یہ بی دیو نظر اور آو نہیں نظر امس بی امس باسو خبر کیا دلیل یہ پوک مالس پہ اس نظر حضرت زیدن کور بی یا ارحم الراحمین تریم پھر ونکی ہوت اس ونچ دیر اس وچھان یہ نفر گڑس پہ سوال اخ نفر پکان اندس اتس من نیز یہ او اور دوری لو نیز امس نفرس یہ سیدو پتھر اور اتی گو یہ قتل چنانچہ یہ آو برو کن خوب روئن خوب روئی جوان اس گڑس پہ سوار اس یہ گو خوش دن سے کس میون ہمدرد بس ملک بس اللہ تعالیٰ سن فرشت بس ام وقت ثے گنڈ پھر یا ارحم الراحمین کورت بہت ستمس آسمانس پہ اللہ پاکن وون میون بند فریاد کر یل ثے دوئمی پھر وونت بہت گنڈکس آسمانس پہ یل ثے تریمی پھر وونت بہت ثے بروہ کنتھن موجود علامہ سہیلین پن سند ست یہ واقعہ بیان کورمت بہرحال ون مے یہ چیز کہ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ تمو کور یہ طریقہ تمو کور یہ طریقہ جاری حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ تھو مکہ والو کیا مس نا کورمت سردار حارس قتل اتی تھوکھن اندو اندو یمو نیچو تھو امس ژتجی نفر راش دوبک یہ گژھ اتی روزن اویزان یہ گژھ عبرت روزن سارنے سڑکہ پہ تھوک نبر کن چوکس من اویزان رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم سو زہ نفر حضرت زبیر اور حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ فرموس حضرت خبیب سن لاش گن تو تی گھس تو چنانچہ ام گئی ام وچان اتان گمت ژتجی دہ ات لاش کت کن ات کوٹس کن فاس کوٹس کن وات روزن اخری پہرس من وتم یمو وچ ژتجی نفر اندی لیکن ساری شنگت یمو وول روسے روسے ام کوٹی پہ بورک پنس گڑس پہ تو دبے تو ثلیم ہمل سمن گاش وسار گئی اتن وچان چنانچہ یمو دورے پن گڑ سارن اندن بہرحال ام پک تم تیز رفتاری سان حضرت مقداد تو حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہما یم او یمن نظر یل تمن نظر او کہ یم رٹن وی اس یم وہ لگ اس نزدیک واتنے حضرت زبیر رضی اللہ تعالیٰ عنہ ووج ناش مبارک حضرت خبیب رضی اللہ تعالیٰ سن اتھر پتھر تروک زمینس پہ زمینس پہ اس تراؤن زمین گئی چاک حضرت خبیب وی زمینس اندر زمین گئی برابر ہم وت تو درائے گڑن پہ گئی سوار اوے پیو ناؤ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ لقب بلی الارض گو یس زمین ننگل آئے یہ وول زمین کت اندر پانس اندر یہ واقعہ تہ گو چنانچہ صلاح یہ زن حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ دعا اس کورمت کہ خدایا مے گھس نہ مشرق ات لاگن کی صلافہ بنت سعید صلافہ یہ زن صلافہ بنت سعید حضرت عاصم زن حضرت عمر رضی اللہ تعالیٰ سن نانی بڑ باب ام عہدس من غزبۂ عہدس من امس صلافہ زنہ ہند زنچی قتل کرمت
اسلیے سلافان اوس مہمتن او مے اوس اعلان کورمت کی یوس ہسا مے اہنز گردن انی اس مے اہنز گردن ان دمز دم بہت اونٹ انعام اور سلافان اوس یت کورمتن پننی جائی معادت وعدو اوسن کورمت کہ توتائی نسا بہم نہ بہ یتس کالس نہ اندس کال کھوپٹس مز بہ شراب چم حضرت عاصم رضی اللہ تعالی عنہ چنانچہ ایل ایم بوز سوش قاتل آمدن کرن ام سوز نفری اور کیندر آئی پان تہ ہاتھ اونٹن ہندس لالچہ مل چھ پکن حضرت عاصم رضی اللہ تعالی عنہ اس کو نتن ایل نزدیک ویت عجیب معاملہ گو اور آئی یم بمبر گڑ آئی بمبر آئی تیتس اکس تعداد من سیدے امن پتہ یمن دتوں نے برہ پکن یمن دتوں نے برہ پکن کی یہ کر اللہ پاکن حفاظت حضرت عاصم رضی اللہ تعالی انس کی مزنا دای خر کرمت چنانچہ یم ٹھہرے دوبک نو ونگس دو دوہل چھ یم بمبر گاسس من حملہ کرن رات کی چھ پت خاموش بہون یہ رات گس اد کرو اس چنانچہ رات گئی پزی چائے بمبر پنس بمبر گئی پنن بمبر گئی رن مزن لیکن عجیب معاملہ گو یم درائے وہ رات کیوت اللہ پاکن رات کیوت سالاب سالاب انی حضرت عاصم رضی اللہ تعالی عنہ ناش مبارک پانس ست چنانچہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس فرماون کہ اللہ تعالیٰ سن ٹھ تہ تن یمن اللہ پاک زندگی من حفاظت کران اور مرن پتہ تہ کیا کران حفاظت کران مرن پتہ تہ حفاظت کران چنانچہ یہ واقعہ گو اللہ چھ ونان رجیع امہ پتہ اس یہ سفری ون سفری نبی علیہ الصلاۃ والسلام ووت یمو دہو صاحب صاحب ہند شہادت سٹھا تکلیف کیاز عہدس مز اگر کان گو تہ سہ گو لڑن لڑن یہ کیاز گئی گو یہ گو دھوکہ دت اس نے امی غم چھ الگ سفرکو چھ رت چلان ابو برا آو اک شخص اک قبیلو زٹھ اک یا نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم سن خدمت اس من اور ام کور کی ہدی پیش نبی علیہ السلام کور ہند ہدی پیش یہ قبول کی اور امن دس اسلام دعوت ابو برا اس زن ام کور اسلام قبول کی لیکن رد تہ کورن کہین بلکہ ہمدردی ہاون ام پتہ یہ رسول پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم عرض کران کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھی کروا اک چیز کم بہ سون ہمدرد ون آو نا اسلام سمجھ کی مے کور ون قبول لیکن سنس علاقس من ہموار زمین امی آئی مے باسان تھی اس خر ہت آمت اگر تھی پن اک بڑ جماعت سوزن تور تم کر دینچ کم یہ یپر سرس اسلام پھلومت تور ضرورت چنانچہ رسول پاک صلی اللہ علیہ وسلم کر ستت صحابہ تیار کتہ ستت صحابہ کرکن تیار ام خاطر یم چید چید ثرت یمن عجیب اللہ پاکن کس تقوا طہارت پاکیزگی کیا عجیب دگ دزم چنانچہ تمو مز خبر کت ام دہس جنگل گسان تت لکڑ ان ٹھٹ ٹھٹ پت سہ کنان سہ کنت پہ اصحاب صفا یم زن مسجد نبوی مز اندر کن تم غریب صحابہ اس تہند خاطر کھین چین کیا کران انتظام راتس پہ تتی بہان تمہن ست تحجد پران قرآن پاک ہچن دین ہچن اک عجیب غریب جماعت یمو پن پان اس دین دیتمت چنانچہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم سوت ستت صحاب صاحب اور یہ امیر بنو حضرت منذر بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر اور اک خط دتکھن حضرت حرام بن ملحان رضی اللہ تعالیٰ عنہ ستھن سہ تس ام قافل دس ثن سی خط اس ات بنو عامر قبیلس زٹھ اس بنو عامر قبیلس اس زن زٹھ اس عامر بن طفیل دپس یہ خط دیزی ث تمس چنانچہ بہرحال ابو برا پکن نبی علیہ الصلاۃ والسلام ونو یمن کہ اس اندیش باسان ان کی پریشانی من صحابن گس ابو برا دپ یہ مین یہ مینس زمانتس مز یم مینس پناس من بس امی بس گارنٹر امی ذمہ دار نبی علیہ الصلاۃ والسلام کور تمن پہ اعتماد تو سوزکن چنانچہ اس حرام بن ملحان رضی اللہ تعالیٰ عنہ ام دیت خط امس قبیل کے زٹھس بنو عامر سے زٹھ اس عامل بن طفیر امس دیتکن ام سے کت خط کھولنے اس یوت درید دہن یوت ظالم انسان ام ہو پتکن بیکس اشار خط روٹن ون کھولنا یہ کرن قتل چنانچہ نفر اکھ آو پتکن تم لوئی نیز اپار یپور کور حضرت حرام بن ملحان رضی اللہ تعالیٰ عنہ
کرنو أمس شهيد أم پتن يم باقي صحاباش يم قتل کرن خاطر كورم پنس قبيلة سالو ولو سهي مي كورنا عرض يم چه تم واقعات يحمت كيز گئي غزل احد كيسيم اثارات يم چه سوري غزل احد اسمنزن يس مسلمانن کمزور حالت گئي تمي كي اثارات كي لکت لکت قبيل تي كيا گئي جري کھڑا گئي يش پنس قبيلة سمنن دبن شهي تي ويسا بنو عامر تي ويسو تي يم كريو قتل لیکن ابو برای زن ام یتوس اک سردار اک یم پنا از دزمزن بنو امیر قبیل مو مز وتن اک نفر تہ بون یم زن یمن صحابن خلاف لڑین تم مون ابو برا سن اس پنا ش تم سو صبر قرار علم اس بیسو یچز گونی کین ام پت کرم کوم بنو سلیم اوس بیا قبیل ام کی تر زمنی قبیل اوس رال زکوان اور احسیا یمن ترن قبیلن دتم آلو امی عامر بن طفیرن اے وشو سا چنانچہ امن ترینس تقدیر از بدبختی لکھے ترشوینی کبیرن ام ترشوی کبیل آئے ام ترشوی کبیل آئے عسیہ رعال تو زکوان یمو کریم ساری صحاب صاحب ساری کریک شہید ساری اخ تی تروکن اخ بچو سکت پیٹ بچو سوس نیم مردہ حال تس مصبہ سے تمن یچ شاید گمتن حضرت قاب بن زائد رضی اللہ تعالی انہو یہ بچو یمو ستھو منزن اور وی بچے ز کہ ز صاحب صاحب اس گمیتن اونٹ ہتن نیبر نیبر پائیں گا سے کھاونی تم اوکن پائیتن تو منز اس اک صاحب صاحب حضرت منذر بن محمد اور عمرو بن امیہ زمری رضی اللہ تعالی عنہ یم اس اوکن ہتن گمیتن نیبر پائیں چنانچہ یلم شہید کریکن سری صاحب گئی شہید واقعی یم چھ نیبر وی اوکن اونٹ نش یمو وچ گھنٹ آئی واریاہ زیادہ کیازِ ییٚتٮ۪ن مرد ییٚتٮ۪ن ییٚتٮ۪ن یہِ آسان چھُ لاشہِ ییٚتٮ۪ن پٮ۪وان تَتٮ۪ن چھِ کٕم گژھان جمع یِمو دوٚپ دوٚپُکھ ہے کیٛاہ خطرناک چیٖز چھُ گوٚو سپدیو یِم آیہِ دَوان دَوان اَتہِ چھِ وٕچھان صرف لاشَے لاش لاشَے لاش اَمہِ پَتہٕ چھِنہٕ سونٛچان کیٛاہ سا مٔدیٖن ژَلوا واپَس یِم پنٛنٮ۪ن سۭتٮ۪ن سۭتٮ۪ن گژھو کَرو أسۍ تہِ جامع شہادت چَمو پَتہٕ أسۍ تہِ جامع شہادت چنانچہِ یِمو دوٚپ شوٚنِو فٲصلہٕ نَے واپَس گژھو نہٕ کیٚنٛہہ چنانچہ یِم آے یِمو لوڑکھ قبیلَن سۭتۍ یُس زَن یہِ منظر بن محمد رضی اللہ تعالیٰ عنہ یہِ تہِ آو شہید کَرنہٕ اور یُس بیٛاکھ اوس عمرو بن یُس زَن بیٛاکھ صاحب صٲب اوس عمرو بن امیہ زمری رضی اللہ تعالیٰ عنہ یہِ نیوٗ گِرفتار کٔرِتھ اَمی پانَس نِش عامر بن طفیل اَمہِ پَتہٕ کۄس ٲس ماس سٲلِم اَتہِ ییٚلہِ معلوٗم گوٚو یہِ چھُ قبیلہٕ حُزیلُک اَمہِ پَتہٕ أمِس پیٚو یاد میٛانہِ ماجہِ ٲس نظر مٲنۍ مٕژ اَکھ غۄلام آزاد کَرنٕچ دوٚپنَکھ نہ سا مےٚ کوٚرُکھ روٚٹُکھ ژٕ چِناز ژٕ کوٚکھ میٛٲنِس کَنٹرٛولَس چھُ غۄلام نہ سا بہٕ کَرٕ پنٛنہِ ماجہِ ہِنٛز نظر پوٗرٕ ژٕ کیٛاہ کوٚرمَکھ مےٚ ہَسا کوٚرمَکھ ژٕ مےٚ آزاد اللہ اکبر یہِ صاحب صٲب عمرو بن امیہ زمری رضی اللہ تعالیٰ عنہ یہِ درٛاوے مدیٖنہ پاک واپَس یہِ ترٛووُکھ زِنٛدٕ یہِ درٛاو واپَس چِناچہِ اَمہِ قبیٖلٕچ بنو عامر چھِ اَسہِ اکھ ضِمنی شیخ بنو کلبوس أمۍ وٕچھ أکِس جایہِ رِوایتَن منٛز أمِس أکِس جایہِ یہِ ٹھٔہرو راتَس أکِس جایہِ پَکَن تہِ لٔجِس راتھ اَتہِ وٕچھ أمۍ یِہٕنٛدۍ زٕ نَفر شٔنٛگِتھَن اور بعض کِتابَن منٛز سیٖر تہِ چھِ اَتی پٮ۪ٹھ لٔگۍ أمِس سۭتۍ بیٚیہِ زٕ نَفر تہِ سۭتۍ راتھ کہِ یِم ہَسا ٹھٔہرے أکِس جایہِ أمۍ ییٚلہِ وٕچھ یِمَن پے نِنٛدٕر أمِس اوس زَبردَست شرارت کہِ ہُمو کیٛاہ کوٚر سانٮ۪ن صاحب صٲبَس أمۍ دوٚپ کَم سے کَم کِہیٖنۍ ہٮ۪کہٕ بہٕ کٔرِتھ کَم سے کَم یِمَے زٕ مارَکھ بہٕ تِہِنٛدۍ چنانچہِ أمۍ کٔرۍ یِم دۄشوَے قتٕل حضرت عمرو بن امیہ زمری رضی اللہ تعالیٰ عنہ کٔرۍ یِم دۄشوَے نَفر قتٕل لیکِن عجیٖب معاملہٕ اوس یِمَن دۄشوٲنی اوس معاہدٕ جِناب نبی اکرم صلی اللہ علیہ وسلمَس سۭتۍ یعنی یِمَن اوس معاہدٕ نبی علیہ الصلوۃ والسلام بعض رِوایتَن منٛز یِہِنٛدِس قبیٖلہٕ سُے اوس معاہدٕ نبی علیہ الصلوۃ والسلامَس سۭتۍ یعنی یِم ٲسۍ حلیٖف اَمہِ مطلب گوٚو یِم ٲسۍ نہٕ قتٕل کَرٕنۍ لیکِن ہُمہِ کَتھ منٛز کٔرۍ ہُتھ منٛز کہِ نہ تِمَن اوس نہٕ یہِ پَتہ کینٛہہ کہِ یِمَن چھُ نبی علیہ الصلوۃ والسلامَس سۭتۍ حلیٖفان معاہدٕ کوٚرمُت چنانچہِ یِہوٚے بَنے بُنیاد یہِ پَڑو أسۍ بٕتھِ یہِ بَنے بُنیادٕ پَتَن بنو نذیٖرَس سۭتۍ جنٛگ کَرنٕچ یِہوٚے بَنے یِمَن دۄن نَفرَن قتلُک معاملہٕ بہرحال أمۍ کوٚر وَتہِ گژھان یہِ واقعہ یِم یِم سَتَتھ نَفر شہیٖد گٔے اَتھ منٛز اوس حضرت ابوٗ بکر صدیٖق رضی اللہ تعالیٰ عنہ سُنٛد سُہ مشہوٗر اللہ اکبر سُہ غلام حضرت عامر بن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہ ییٚمۍ
ہجرت چروس مس کم عائش خدمت کیا دیتا ہے انجام عامر بن فاہرہ رضی اللہ تعالی صدیق و شہید لیکن امی صدیق و عجیب معاملہ یلی شہید گو یتن ملکو فورن تھود نوک تو کھولک آسمان اسمس کھولک آسمان ہور ابری ہور چنچ عامر بن طفیل ایم وشپانتی منظر یہ ونان ایم پرس پتہ من مسلمانو تم ونی سا مسلمان مس کس اس مے ہسا و سہ کھوت آسمان پتہ ہسا اس ابر بون تو سہ کھوت ابر ہیور تم پتہ ہسا آو سہ وارہ کل بی واپس تو تروک بی زمینس پتہ پتھر یو کس چنانچہ بخاری من الفاظ وضعی تے یعنی پھر ان کو واپس زمین پہ رکھ دیا گیا کتے یعنی آسمانس کھلت تتون پتہ بی واپس پتہ کت تروک بی زمینس پہ لیکن کینچا روایتن مس وضعی کا لفظی کہیں کینچا روایاتن مز حدیث روایاتن مز کہ یہ حضرت عامر بن فاہرہ رضی اللہ تعالیٰ تل ملکو کھولک آسمان آسمان کھولک اور نسا وتھن واپس چنانچہ تمن متعلق علماء علماء اکہ جماعت چرائے کہ حضرت عامر بن فاہرہ ہسا تھو ملکو کت آسمانس پہ تم نسا آئی نا بون والن تم ہسا رو تیت پان یمن شہید کرن وول شہید کرن وول اس نفر اس امس اس نا جبار بن سلمہ سہ ون پان یم وقت مے شہید کئی یم وقت یم شہید گئی ان ہسا سچ کرکھ نیرک فز تو واللہ اللہ کی قسم میں کامیاب ہو گیا بہ گس حران کہ اکس شخص درو زو یہ کیا دپان اگر اکھ انسان بچے سہ دپا بہ گوس کامیاب لیکن اکس انسانس درو زو یہ دپان بہ ہسا گوس کامیاب چنانچہ مے ہسا پرس پتہ مے ہسا پرس پتہ اکس مسلمانس مے دوپس ہے ژٕ ون تہٕ مےٚ یہِ کیٛاہ ونان مےٚ ہسا ژےٚ چھے نہٕ پتہ یہِ ؤنِتھ چھُس دپان بہٕ ہسا بنیوس جنتُک مُستحق مےٚ لبے شہادت بہٕ ہسا اژٕ وۄنۍ کوٚت بہٕ ہسا گژھٕ جنتس منٛز یہِ بنیو ذٔریعہٕ أمِس نفرٕ سٕنٛدِ اسلام قبوٗل أمِس نفرٕ سٕنٛدِ اسلام قبوٗل کرنُکُن چلو آز گٔے ژٕ یہاں سبحان اللہ وبحمدی سبحانک اللہ وبحمدی اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک.